معافی منگݨ تے معافی ݙیوݨ تہاݙی ساݙی میڑ ستھ دا بنیادی رواج۔ رواج کنے ٻاہر نہیں نکلݨا چاہیدا۔ اڳے جیڑھا رواج کنے ٻاہر نکل آیا، ہک مثال ہے، اوندا حقہ پاݨی انج کر ݙتا نے، ٻہوں وݙی سزا ہے۔ سارے دوست خیال رکھاہے، وسیبی بھرا لوک کوں، نکے سکے جھیڑے جھٹے تھی ویندے رہندے۔ حقے پاݨی ٻاہر نکلݨ والی ڳالھ نہ ہووے، رواج کنے ٻاہر نکلݨ دی ڳالھ نہ ہووے۔ معافی منگݨ وی رواج ہے تے ݙیوݨ وی رواج ہے۔ اساں ہیں فیصلے دے نال وݙی کچہری چ آ ڳئے ہیں۔ ساݙا حال ایہو، ٻیا خیر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ جمعۃ المبارک دی ݙینہوار ہے، 29 تاریخ ہے محرم الحرام دی، 25 تاریخ ہے جولائی دی، 10 تاریخ ہے ساوݨ دی۔ میں ممتاز طارق، تساں دے وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دے موسم دا حال اے ہے کہ شدید گرمی ہے، حبس ہے۔ حبس دے علاوہ تھوڑی جئی ہوا جو چلے نا، محسوس تھیندے کہ گرمی تے ہے کنا، لیکن اللہ دے خزانے وچ کمی کائنی۔ ہوا کوئی حصی نے جندرا لا ݙتا۔ اللہ تعالیٰ مہربانی فرمیسی، رحمت کریسی ساݙے اتے، اے ماحول کوں ٹھیک کر ݙیسی۔ میں اڄ دی ویڈیو دے وچ تہاکوں گزارش صرف اے کرݨ آیاں کہ اڄ کوئی ریگولر ویڈیو کائنی آندی پئی، میکوں وقت نہیں ملیا۔ اڄ تھیا ایویں ہے کہ کوئی ݙو سڄݨ بھڑے کھڑے ہن، انہیں دی ہئی صلح، اوندے وچ شامل تھیوں۔ میں بیشتر شرکت کریندا رہ وینداں صلح دے انہیں پروگرامیں دے وچ۔ اے جیڑھا سسٹم ہے نا، اے اساݙے جیڑھے بزرگ ہن، وݙے وݙیرے ہن، اے انہیں دی ہک ݙتی ہوئی ساکوں سوغات ہے، اے ہک نعمت ہے۔ مزے دی ڳالھ ہے کہ ہوں کچاری ساری دے وچ ہک معروف ساݙے شہر دے وکیل وی ٻیٹھے ہن تھئے۔ انہیں آکھیا، اے پنچایت تہاݙے اتے احسان ہے وݙے وݙیریاں دا، اے اساݙے خلاف ہے اے چیز، کیونکہ اساݙیاں فیساں نہیں بݨدیاں، پیشاں نہیں بھگتاوݨ آندے، عدالتیں وچ نہیں رلدے۔ ݙو بھرا اٹھی کریں تہاکوں ٹائم چا گھندن، تہاݙی منت چا کریندن، تساں ٻہہ کریں 2، 3 گھنٹے دے وچ ایں معاملے کوں مکا ݙیندو۔ اگر اے چلے پیا، ساݙے وس ہووے ہا تاں اساں ایکوں ٻہوں لمبا گھلوں۔ تہاݙے ہی کشا نہ بچ ونڄے ہا تاں ٹائم ہی ٻہوں سارا ضائع تھیوے ہا۔ الحمدللہ او ٹھاہی صلح جیڑھی او تھی ڳئی ہے۔ اڄ دی مختصر ویڈیو دا پیغام ایہو ہے کہ جذباتیت کہیں وی جاہ دے اتے تہاݙے واسطے نقصان دہ ہے۔ ہݨ آپس دے وچ رشتے دار، برادری ہے، بھڑ پئن، کہیں ڳالھ دے اتے چڑچڑا جو تھئی ہے، انہیں حوصلہ نہیں کیتا، ولا او ٻئے آ بھڑ پئن، ایویں ہک ٻئے کوں کٹ گھدن ہے۔ گدڑ کٹ ہے، گدڑ کٹ۔ اوندی چٹی پتہ ہے کتنا، جرمانہ کتنے رکھے لوکیں؟ جرمانہ رکھے نے 25 لکھ روپیہ۔ اے پچھے کچاری، میڑ، منت، سوال، مرینجے مرینجے اوندے وچ ٻہوں ساری کنسیشن تھی ڳئی ہے۔ ہݨ ٻہوں سارے لوگ آہدن اے سی چٹی ہے، چٹیاں نہیں رڄیندیاں۔ لیکن جیڑھا کوئی کرائم اٹیمپٹ کریندے، کوشش کریندے، کوئی جرم کریندے، اوندی اگر سزا نہ ملے تاں سویرے کوں تاں پچھے کھڑسی کوئی کہیں دے اتوں کائنا۔ بس سارے آکھسن تچھی آؤ، سٹی آؤ، تھیندا تے ہک شے کائنا۔ اے جرمانہ بنیادی طور دے اتے ہیں واسطے ہوندے کہ تساں جیڑھا جذباتی تھی کریں تے ایویں ٹھا پھا گھت ݙیندو، ہیں کوں کنٹرول کیتا ونڄے، ہیں کوں روکیا ونڄے۔ خیال کیتا کرو، کاوڑ بالکل نہ کیتی کرو، نہ تے گودا ٻہوں اوکھا ہوندے۔ ہݨ ہک ہک روپیہ کماوݨ جیڑھا ہے نا، او بڑا مشکل ہوندا رہندا ہے۔ جیڑھے ویلے لکھیں روپے جرمانے بھرݨے پوندن، پچھے بندے دا چیتا جاہ تے آ ویندا ہے۔ اللہ کرے اساݙے اتے کݙہیں غصہ غالب نہ ہووے، اساں ایویں ہمبل رہ ونڄوں، کہیں نال بھڑوں نہ، کہیں نال لڑوں نہ، تے نہ آون جرمانے۔ باقی جیڑھی اے ٹھاہی فیصلہ ہوندا نا، ایندے وچ جیڑھے بندے آئے ٻیٹھے ہوندن، او وی منت لا تے آئے ٻیٹھے ہوندن۔ منت کنے مراد اے، منت ساکوں کریندے کائنی، ترلا کائنی کریندے۔ آہدن کہ اواہے ساݙی صلح تھیندی پئی اے، ایہو ہی احسان ہوندے بندیاں دا۔ ٹر کریں جیڑھا تہاݙے واسطے آ ٻہے، ٹائم کڈھے، گرمی دے وچ ہی ٻہے، ایہی احسان ہوندا رہندا ہے۔ انہیں کوں شمار کیتا کرو۔ ہک ہک دے اڳوں ونڄ کریں آہدو، ادا ٹھاہی تھیندی پئی اے، آویں وے، توں ہی آویں، مہربانی کریں۔ ولا ساری کچاری دے وچ اٹھی کریں بندے جیڑھے ویلے معافی منگدے کھڑے ہوندن، او ہی بڑی معیوب ڳالھ ہے۔ انہیں ساریاں ڳالھیں کوں ذہن وچ رکھ کریں اپݨے آپ کوں جھیڑے جھڳڑیاں کنوں بچاؤ۔ کوشش کرو اپݨے رزق روٹی دی مصروفیات وچ رہو، ساریاں کوں بھرا سمجھو، ساریاں نال بھرا بݨ تے رہو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے، جتھ وسو خوش وسو شالا۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں بالکل کہیں ٻئی اچھی ویڈیو دے نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔